السلام علیکم میرا نام زعیم ہے تے میں کوہاٹ چمنا تعلق جڑا خیبر پختونخوا وچ ایک شہر ہے میں اج کل میلبرن وچ رہنا پیا تے ادھر ماسٹرز کرنا پیا انفارمیشن ٹیکنالوجی وچ اس نے علاوہ میں ادھر ایک سافٹ ویئر ہاؤس وچ کم بھی کرنا پیا ویکیپیڈیا وچ میری یہ کنٹریبیوشنز ہیں جی میں 2015 وچ ویکی لفز ارتھ ایک فوٹوگرافی کمپٹیشن ہے اس وچ میں پاکستان کو ریپرزینٹ کیتا ہے تے وہ میں جیت چھوڑا ہے اس نے علاوہ ایک انہوں نے کیوکس آف لائن ایپلیکیشن پروجیکٹ ہے ویکیپیڈیا نا اس وچ میری کنٹریبیوشنز سافٹ ویئر پروگرامر نے طور پہ میں کوہاٹ نے بارے اگر میں تھوڑا دساں تو یہ میں ہوں کوہاٹی ہند کو بولنا پیا تھوڑے نال جڑی جی خاص کوہاٹ نی زبان ہے اس نے علاوہ کوہاٹ نی سب تو زیادہ مشہور شہی ہے جڑی جی پورے پاکستان مشہور ہے وہ ہے کوہاٹی امرود لہٰذا میں تھوڑے بھی دعوت دے سا جی تھی بھی کوہاٹ آؤ تو تھی امرود ادھر نے ضرور ٹرائی کرو السلام علیکم السلام علیکم زمان ام زعیم دے زو دے کوہاٹیم دا خیبر پختونخوا یا اوخار دے در آدم خیل سرا جوخ دے زو نن سبا میلبرن کے پاتے کیگم او التا ماسٹرز کوم آئی ٹی کے دینا علاوہ بر سرا کارم کوم یا سافٹ ویئر ہاؤس کے ویکیپیڈیا کی زمانہ دا پارٹیسپیشن دے 2015 ویکی لفظ ارتھ مقابلہ ماں گٹھ لیو دیرا علاوہ یو آف لائن ایپلیکیشن دے ویکیپیڈیا والا اینڈرائڈ آگے کی زمانہ کنٹریبیوشنز دی زمون ماں مور پلا دوارا کوہاٹ نے دی خون مون ان سبا اسلام آباد کی پارٹی کی زمانہ پلا کار کئی سیمنٹ فیکٹری کے آگا الیکٹریکل انجینئر دے زمون کوہاٹ چھ کم دی پورا پاکستان کے امروتان ڈیر زیادہ مشہور دی او تاسو امرزائی اولتا امروتان اخرائی